ਵੀ ਸ਼ਾਹ ਹਸਨ ਦਾ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਉਹਦਾ ਇੱਕ ਕਲਾਮ ਜਿਹੜਾ ਇੱਕ ਕਲਾਮ ਉਹਦੇ ਦੋ ਸ਼ੇਰ ਸੁਣਾ ਦੇਣਾ ਇੱਕ ਵਾਰ ਕਹਿ ਦੋ ਸਾ ਆਏ ਬੱਚਿਆਂ ਕਿਵੇਂ ਚੁੱਪ ਕਰਾਓ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਚੁੱਪ ਕਰ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਚੁੱਪ ਕਰ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਚੁੱਪ ਕਰ ਉਹਦਾ ਮਰੁੰਡੇ ਦਾ ਨਾਂ ਇਹਨੇ ਚੁੱਪ ਕਰ سبحان اللہ بابے شکر کندی دا واسطہ چپ کر دا واسطہ چپ کر دا واسطہ چپ کر دا واسطہ چپ کر کچھ رکھ کچھ رکھ اگوں کچھ رکھ اگوں بس اگوں بس اگوں چپ پر چپ پر چپ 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 چپ پر چپ پر ایک بار کہہ دو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حضرت پیر شاہ حسین پیر شاہ حسین پیر شاہ قادری پیر شاہ قادری پیر شاہ قادری انہاں دا ایک کلام انہاں دا میرے ذہن وچ آ گیا ذہن وچ آ گیا ذہن وچ آ گیا ہاں میں کنو اکھ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تمہیں تربو
تو جائے چلیا دے کھلا سا ماشاء الله ماشاء الله ماشاء الله ماشاء الله.